بابا خوش آهيو خير آ بابا اسان کي دعوت ڏني وئي آهي اسان کي دعوت ڏني وئي آهي سروي ڪرڻي آهي زمين جي هتي ڪا مل بل ٿي لڳي هلو بابا هلو سروي تي هلو. ڇا پيا ڪريو؟ مل پيا ٺهرايون. ڇا جي ڪي؟ ڪماند جي مل پيا ٺهرايون ڇا جي ڪي؟ اسان کي نقصان ٿيندو هتي اسان فصل وصل ڪٿي پوکنداسين. هينئر اوهان جو نقصان ٿيندو اڳ ۾ اوهان جو نقصان ڪونه ٿيو اسان جو جيڪو هيڏو ڪماند سڙي ويو اهو 120 رپيا هاڻي ريٽ ويل ڪماند آهي ڪو بوهه ته ڪونهي هن کان ته بوهه جو ريٽ وڌيڪ آهي. وڃي بوهه وٺو. پوء اوهان ٽپڙ نٿا کڻو هتان. اسان ڇا لاء کڻون. اسان ڇا جي لاء منهنجي ٻني آهي مل ٺهرايان جيڪو ٺهرايان. بيماريون وغيره ٿينديون ماڻهن کي بيماريون ٿينديون ته پوء منهنجو ته ڏوهه آهي ڇا؟ منهنجو جيڪو ڪماند سڙي پيو ان جو ڪجهه ڪونهي. اوهان جو هڪ ڪماند آهي اسان غريبن تي جام نقصان ٿيندو ڪٿي فصل اوهان جي زندگي آهي ڇا؟ مڪوڙي وانگر ته زندگي آهي. اڄ ڏينهن تائين ڪنهن پڇيو آهي جو مون کان پڇڻ آيا آهيو. هلو پنهنجو وڃي ڪم ڪريو هلو. بابا ڊرائيور فائل کولجان بابا فائل کول بابا ها ٺيڪ سائين سروي ٿئي پئي ڀلا بوتل بوتل جو انتظام ڪيو اٿو ڪجهه ملائجان بوتل بوتل جو انتظام ڪريو ڇيڙي جو گوشت ماني کائي زميندار آهي ڪٿي؟ ڪير آهي ڇوڪرا؟ بابا هنن کي هٽا ڪير آهن بابا هي؟ سائين ظلم ٿا ڪرن. بابا ڪهڙو ظلم پيا ڪريون هي ڳالهايو زميندار سان ڳالهايو بابا پري. جاگيردار پيا ٺهرايون. اڙي پاڻ هلي ڪم ڪريو ڳوٺ جا زميندار سان ڳالهايو بابا اسان ته سرويئر آيا آهيون اسان عوام جا نوڪر آهيون بابا اسان کي مل چوندؤ بلڊنگ چوندؤ اسان ٺاهي ڏينداسين هي زميندار سان ڳالهايو بابا. زمينداري ڇا آهي؟ اڙي ڇورا پاسي تي ٿيو. غير قانوني ڪم آهي هتي. ڪهڙو غير قانوني ڪم آهي؟ پاسي تي ٿيو هلو نڪرو هتان. منهنجي زمين آهي جيڪو ٺهرايان اوهان جو ڇا وڃي؟ اسان جو نقصان آهي ڳوٺ پوري کي. ڳوٺ ٽپڙ نه ٿا کڻو پنهنجي زمين منهنجي مل آئون پاڻ مل ٿو ٺهرايان. توهان منهنجو ڪماند جو ريٽ جيڪو آهي هينئر واپس ڪرائي ڏيو. نڪرو هتان هلو. بابا صاحب جي لاء ڇيلي جو گوشت ڪو بوتل جو بندوبست ڪر پري. سڀ بندوبست آهي خالي رڳو ڪم ٿيڻ ڏي. گهمائي وٺ. گهمائي بس ڇيلو ڪسي ويو سمجهه. پئسا پئسا ڪجهه. پئسا ڇا جا سرڪاري ملازم به پئسا وٺندا. ايڏي اسان سروي ڪئي آئي آ. سروي ڪئي آ. اسان جون گاڏيون آيون آهن تيل ساڙي. اهو اوهان کي تيل ويل ملندو باقي پئسي جو نالو نه وٺو هتان. خرچو پاڻي ڇا جو اوهان گارڊن کي ملندو باقي اهو مون ۾ آسرو نه وٺجو. ڪجهه صاحب جي. وري آئون مٿي درخواست ڪندس ڦاسي ويندا اوهين. درخواست جو ڪم ڪونهي ٿڌي دماغ ٿڌي دماغ سان ڪجهه ٿوري گهڻي ڳالهه ڪر نه باقي هاڻي تون جيڪو چلو ڏسي وٺنداسين. بابا مون توبه ڪئي مل کان. لکي پيو بلڙ.